Neke bihara min negot ev bedel İbrahim elektrikçi çeke و foyne tişte ya. این با دت میجاز همیشه داره خواستم بهتون من از آکی Kere meyno. Açıl beşte de çit lejmi. این باسنی بازو جنونی نیم که تو Her ara pes bindazı da nakıva. Bejen ve bu tezab da şazı oki. آه یا با عجب بجا بجا از بجا حالت بجا انواع. مگه چه یه وقتی تونه مدوانی. هوی جو که تلیو پری خوینا که بجه جنش مرابی. ام چهار چه مارشه جنون. یا با اول خود یا با خدا چه موتور بیش کرد. یا با موتور هم دزین هنو. یا با خود موتور نپیوه. کره چونه چه موتور نپیوه؟ خواهش نو دارد که نه؟ گوتی موتور نپیوه. یا با از بجه نیتون بجه بدوشه بجه موتور پیوه یا با سیجه طبیعه من تجمر حلو بگوست یا آن خاک موتور نفتی به من عیبو مدیو. آها این تجمر رجم بانی هونه نتان بزینی.